जाना कौन देखेगा। हैरान हुआ, हैरान हुआ, हैरान हुआ, हैरान हुआ। अचो त दराज़नि जे दहलीज़ ते थधनि सजदनि खे गरमायूं ऐं चपनि तां टुटंदड़ थधिनि आयतुनि खे रिझायूं ऐं रुसी वियल चपनि जूं बहारूं मेड़े वैराग जे नज़र कयूं ऐं पंहिंजी सुकी वियल अखियुनि खे चऊं त ऐ उदास शहज़ादियूं, उथो, चमकीला रक़्स करियो, सूंहं सिंगार कयो ऐं पंहिंजे नगर में थधा नीरा नियाज़ विछायो ऐं हुबकारूं ॻाए महकारूं मचायो। छो त अॼु राबेल जहिड़ी भिनल भिनल ख़ुशबूअ में वासियल गेड़ो ई समा आहे, जंहिं ते हर रुत हर मौसम फ़िदा आहे। जिते हर मौसम जे चपनि ते उहा शबनम आहे जंहिं वटि गुल ऐं कंडो साॻियो मफ़हूम रखे थो। असांखे ख़बर आहे त हिननि अखियुनि जे देवियुनि मुदत खां दर्द पीता आहिनि ऐं पंहिंजे दामन में सिर्फ़ सूरनि खे पालियो ऐं पूरनि खे तातियो आहे। हिते ई दिलि जे हर धड़के में परो के प्यार जी शाहिदी आहे। हिते ई न्यारे नींहं जूं निर्तिकियूं ओजागियल अखियुनि जे अङण ते बीही राति भरि नाच खे नज़रानो ॾींदियूं आहिनि। हिते ई अखियुनि में टांडा जरकंदा आहिनि ऐं सूंहं जे ख़ातिर पंहिंजे वजूद जा आवारा सजदा निगाह जे महराब ते टिमंदा आहिनि। हिते ई ख़्याल ख़ुदि जी ख़्वाबगाह में ख़ुदायूं उणंदा आहिनि ऐं सारे सथ जूं मलामतूं पंहिंजे हथ ते रखी चुमंदा आहिनि ऐं रूह जे हसीन काबे ते कुर्ब जा कलमा नक्श कंदा आहिनि, जिन जा सारा नुस्ख़ा उन मर्द ई ॾिना जंहिं ओजागे में जूंजकड़ी वठंदे ई हल्की पिनके जो पंधु कयो ऐं जंहिं पिरीअ जे दवार ते दस्तक ॾेई खेसि छिड़काए विधो ऐं हू भड़को ॾेई चवणु लॻो, ढोला सुती सुती पई आं, कुंडड़ा कंहिं खड़काया, भड़का मार में उठी आं, सचल मेॾे घर आया। अॼु उन सचल वटि सुरीली संगत सिंगार जी सूंहं खे झूंघारे रही आहे। इन सूंहं जे लाइ अॼु दराज़नि में राति देरि ताईं अकेलनि जा आहो फ़ग़ां आसमान जूं आख़िरी सीमाऊं चुमंदा। जेतोणीकि हिते सिर्फ़ दर्द घुलंदा आहिनि जेके मर्द जे मन जे मौसम में पलंदा आहिनि, पर अॼु हितां जी उदास राति में जवानी जोशो जुनू जा जज़्बा ॻाए पेरनि में छेरियूं छिमकाए रुत खे वधीक आलो करे मोहबत जे मिठाज खे वधीक मुनवरी मिठास ॾींदी ऐं अकेलाई आरस भञी प्रीत जो प्यालो पी पंहिंजे प्रीअ जी पचार कंदी। सचल जे महफ़िल खे अजीब रंग आहिनि। उते जेको सभ खां घाटो ऐं चिटो रंग आहे सो आहे इश्क जो। असां मादी अखियुनि सां उतां जे रंग जो राज़ छा लहंदासीं? उहे प्यार जूं पुलूं पार करे जॾहिं उन साज़ सां संगत में ईंदासीं तॾहिं असांखे महसूसु थींदो त ज़हन जे ख़लल गाहुनि जे ॿिए पासे जित मासूमियत मुरकी रही आहे सा गोरीअ जी गुफ़्तगू जहिड़ी मधुर ऐं पुरनम आहे। सचल जे सॾ खे उते बंदि कननि सां ॿुधी सघिबो। उते असांजे हिननि कननि जी ज़रूरत ई नाहे जेके मादी बहसनि जा आदी हुजनि था। उते अखियूं उझाए अनंत जे दीपकनि खे जलाइणु ज़रूरी हूंदो आहे। उते इहा ज़बान आहे ई न जेका ज़ंगियल ज़ियान जो वरजाव कंदी आहे। हिन ज़माने जे गदलाणे घेरे ऐं हर क़िस्म जे शोरो गुल जे शमशान घाट खां ॿाहिरि निकिरी जॾहिं असांखे उन महफ़िल जी दावत दीद मिलंदी तॾहिं असां पंहिंजा कन पंहिंजनि घरनि जे गहवारे ते छॾे ईंदासीं। उते असां पंहिंजूं अखियूं लाहे वेंदासीं ऐं दराज़ी दिलदार जे दहलीज़ ते पंहिंजे जुतनि जीअं दिमाग़ बि लाहे वेंदासीं। तॾहिं यकतारे जे राग मंझां ई असांखे सचल पंहिंजा कन ॾींदो, पंहिंजूं अखियूं ऐं पंहिंजा चप ॾींदो। जित असांखे दर्द पंहिंजो दीदार कराईंदो, जित कन मन जे सुलकनि जा आलाप सम्झी सघंदा। छो त उन्हनि सरदारनि वटि इश्क जोॻीअ जीअं बीन वॼाए ईंदो आहे त पोइ कंहिंखे जुरत कहिड़ी जो हू न ॻाए। छो त उन्हनि जे तख़्त जो ज़रो ज़रो सूर सां सजायल हूंदो आहे। छो त सचल सरदार जे महफ़िल में सिर जे सौदे जी पचार आहे। इहा पचार सियारे जे थधनि रातियुनि में बि अंग अंग मंझां उलाह भड़काए छॾे थी। इन बाहि जे हिकिड़े भड़के में मग़रूर अना जो थधो बर्फ़ जहिड़ो जिस्म राग जी रंगत में रिझी मेण थी वञे थो। इन्हनि सूंहं जे फटियल फ़क़ीरनि वटि इहे कोल आहिनि त इश्क इंसान जी पहिरीं मौसम आहे, جت جواني پور جهليندي آهي ۽ عمر آزار جو خمار کڻندي آهي ۽ انهيء کان پوء سيارا، اونهارا، بهارون ۽ سرء شروع ٿين ٿا. هو پياري جي پيغام ۽ پرينء جي آمد تي عيد ڪندا آهن، جيڪا ديد جي ڌنڪ رنگن سان واسيل هوندي آهي ۽ پرينء جي فراق ۾ انهن وٽ پن ڇڻ جي مند اچي ويندي آهي. ڀل ٻاهر بهارن جون موسمون ڇو نه هجن. هنن وٽ بارشون پنهنجي انداز جون هونديون آهن. ڪڏهن ڪڏهن انهن جي اندر ۾ اڌ بارش جي موسم لهي ايندي آهي. تڏهن انهن جي بارش ۾ ڳڙا نه پر ڪوسا الا وسندا آهن، جن کي اکيون چمي تيزاب جيان ٻري اٿنديون آهن. انهن موسمن ۾ انهن جا گل ۽ ڦول سرن تي ڦلواريون ڳائي ماحول ۾ مڌرتا مچائي ماتم کي مدهوش ڪري ڇڏيندا آهن. هو پنهنجي پريت ۾ پرينء لاء پوپٽ به بڻجي ويندا آهن، جيڪي نزاڪت ۽ سونهن جا ساٿي هوندا آهن ۽ رنگن سان رنگ رليون رچي مست ٿي ڦرندا وتندا آهن. کين پنهنجي گهرن جي ڪائي پرواهه ناهي هوندي ۽ هو جڳ جڳ جيارا آوارگيء جون آرزوون پرن تي ڦهلائي، موتي وکيري، آنند جهونگاريندا آهن ۽ ڪڏهن وري پتنگا بڻجي شمع جي شور تي انوکا امتحان ورجائيندا آهن ۽ هو چاهيندا آهن ته اسان جو پرين نه پچي ۽ هن کي پچائڻ کان بچائڻ لئه هو پاڻ پچي ويندا آهن. اهي رات جا راڻا هجن ٿا. اهي رات سان عشق ڪن ٿا ۽ زماني لاء آرام جي نقطي ۾ انهن لاء بيچيني هجي ٿي. مجھ ڪو تيرا جادو لگا، نا صبر هي نا آرام هي، تيري طرف سي اي صنم، نا خط نا پيغام هي، آتش لگائي جان پي، فرياد پي فرياد هي. مرتا هون تيري هجر مين، مرني مين ميرا ڪام هي. ۽ جڏهن عشق جي گهٽيء ۾ اهي پهچن ٿا، تڏهن گهوٽ ٿي ايترو ئي چئي اٿن ٿا. منصور هو يا سرمد هو صنم، منصور هو يا سرمد هو صنم، يا شمس الحق تبريزي هو، اس تيري گلي ۾ اي دلبر، اس تيري گلي ۾ اي دلبر، هر ايڪ ڪسر قربان هوا، حيران هوا، حيران هوا. اسان پنهنجي نفس جا غلام، اسان اهل بحث، انهن سردارن جي عشق کي پنهنجي قياس آرائين جي ڀيٽا ڏيندي دير ئي نٿا ڪريون ۽ طرح طرح جا دليل کڻي انهن جي ها کي نه ۾ تبديل ڪرڻ جي ڪوشش ڪيون ٿا پر پوء به کٽڪو اندر ۾ پرڙا هڻي ٿو. هي صوفي ڄاڻندا آهن ته هت هرڪو پاڻ کي مطمئن ڪرڻ جي ڪوشش ضرور ڪري ٿو. ڪي پاڻ کي مطمئن عشق جي ذريعي رکن ٿا ۽ ڪن وٽ اطمينان عقل جي بنيادن تي ٻڌل هجي ٿو. عقل ته هميشه عشق کان ٽهندو رهيو آهي ۽ پنهنجي انهيء ٽهڻ کان بچاء لاء هن وٽ پنهنجا دليل آهن، پر عشق سڀئي طعنا، تنڪا، ٽوڪ، ملامتون پنهنجي سر تي اول کان ئي کڻڻ جو پهه ڪري ڇڏيو آهي. عشق پنهنجي هٿ سان پنهنجو پاڻ کي هارائي ڇڏي ٿو ۽ کيس هار اهي هار پارائي ٿي، جن ۾ ان جيت جو خمار آهي، جنهن جو تصور صرف ويجهائيء وارا ئي ڪري سگهن ٿا. اهي صوفي هڪ الله ۾ گم ٿي سارو مطلب ۽ سڌ حاصل ڪري وٺندا آهن. هو الله کان ٻاهر نڪري ناهن سگهندا، ڇو ته هو هر هنڌ حق کي موجود ڏسندا آهن. تڏهن هو ڪيئن ڀلا چپ رهن، ماٺ ڪن ۽ يڪتارا ڪيئن نه کڻي ويراڳ ڪن. انهن ڪا شيء ڏٺي آهي، جو کين ديدار لاء بار بار اتساهي ٿي. انهن اهي سڏ ٻڌا آهن جن جا پڙاڏا هو پنهنجي اندر ۾ محسوس ڪن ٿا. سچل سائين ئي سمجهائي ٿو ته اوهان جون اکيون اوهان کي پيار منجهان ئي ڀلائي سگهن ٿيون. اهي ڪن توهان کي منجهائي سگهن ٿا. پر انت ڌيان جي رستي تي اوهان جي آڏو سارو جهان چٽو ثابت ٿي بيهندو. اڄ سچل سائين جو عرس مبارڪ آهي. اڄ خماريل ماڻهو جي اڱڻ تي گيڙوئي شام لهندي ۽ فراقي فقيرن جي چپن تي نانڪ يوسف جو هي ڪلام مستيء ۾ هوندو، عمر دراز تيڏي الله نگهبان هووي، علي the امان هووي، پنجتن the شان هووي. اهو ڪلام جيئن مردن جي چپن تي ايندو، تڏهن دردن تي ڄڻ پهو پئجي ويندو ۽ کين ان سڏ جو پڙاڏو ٻڌجڻ ۾ ايندو، جنهن تي من جي پاتال منجهان. ڇرڪ نڪري ايندا آهن. سچل جي سنگت کي سڪ سبيل هجي ٿي ۽ جيڪو به سندس رنگ ۾ رڱجي وڃي ٿو، تنهن لاء هيء دنيا ۽ هن دنيا جون مسخريون ڪا حيثيت نه ٿيون رکن. هنن لاء اول ۽ آخر پنهنجي يار سان پيار جي اظهار جو اونو ئي اهم هجي ٿو. هي زمانو مڪان جي قيد مان نڪري وڃن ٿا. هو رات ۽ ڏينهن جي ڏهاڳ کان پري، تمام پري، جوش جي جزيري ۾ پهچي پريت جا پڙلاء پنهنجي انهن ڪنن سان ٻڌن ٿا، جن کي هي ميريون ظاهري اکيون ڏسي نه ٿيون سگهن. ۽ اهو سڀ جنهن تي بيان ٿئي ٿو ته هو ڪنهن اڳلي کي سمجهائي نه ٿو ته مون سان هي ڇا ٿي رهيو آهي. هن جي دل به چاهيندي آهي ته اندر جو اوڳر ڪڍي پر ٻيا سڀ طريقا جڏهن کيس سجهن نه ٿا، تڏهن سندس چپن تي الهام جهڙي شاعري اچي ٿي وڃي ۽ سندس هٿن ۾ يڪتارو پڪڙيل هجي ٿو. شاعريء سان ڪنهن به واقفڪار کي هو پنهنجي منزل تائين وٺي وڃن ٿا، پر موسيقي ان واقفڪار کي پار لڳائي ٿي ڇڏي. اسان ماده پرستيء جي هڪ هٺيء ۾ اهو وساري ويهون ٿا ته ان مادي مرڪبات جو جوهر اصل ۾ آهي ڇا؟ خيال تائين مطمئن ڪندڙ پهچ ڪري ناهيون سگهيا ته اسان ڪيئن سچل جي هن سٽ جون تشريحون پنهنجن بحثن ۾ ڏينداسين ته مهتان ڪوئي خيال هان ملسان نال خيال the. تڏهن ته صوفين وٽ بحث هوندو ئي ڪونهي. هو ڪچهري ڪندا آهن. بحث انهن جي هڪ فالتو باهه آهي. پر ڪچهري هنن لء ڪوسي قرب جو بهترين اظهار آهي. اچو دوستو ته گڏجي درازا جي گهوٽ کي ڀٽائيء جي شام جهڙي مبارڪباد پيش ٿا ڪريون. دل پيتا عشق دا جام.